ایویں گھن تے چند مصرعے تہاݙی نذر کرینداں۔ کوئی کہیں دی ڳالھ کر ڳئے، کوئی کہیں دی ڳالھ کر ڳئے، کوئی کہیں دی ڳالھ کر ڳئے، کوئی کہیں دی ڳالھ کر ڳئے۔ چہرے دے نال شیشہ ہے، چہرے دے نال شیشہ، کئی کئی سوال کر ڳئے۔ کوئی کہیں دی ڳالھ کر ڳئے، کوئی کہیں دی ڳالھ کر ڳئے۔ بدلاں تے کیویں بدلاں اندری مزاج اپݨا، کیں کیں کوں ونڄ ݙکھاواں ݙکھڑیں دا ݙاج اپݨا۔ کھل کھل کرئیں الاوݨ جیوݨ محال کر ڳئے۔ کھل کھل کرئیں الاوݨ جیوݨ محال کر ڳئے۔ چہرے دے نال شیشہ، کئی کئی سوال کر ڳئے۔ کوئی کہیں دی ڳالھ کر ڳئے، کوئی کہیں دی ڳالھ کر ڳئے۔ کوجھی ہاں توں نبھاندی قسمت ہے ݙکھ سراں دی۔ اوں ٻاجھ دل ہے ماندا ہک پل خوشی نہیں آندی۔ کر ڳئے خزاں دا سونہاں رووݨ نگال کر ڳئے۔ چہرے دے نال شیشہ، کئی کئی سوال کر ڳئے۔ کوئی کہیں دی ڳالھ کر ڳئے، کوئی کہیں دی ڳالھ کر ڳئے۔ ساہ ساہ دی بھال کیتی، ہر آہ دی بھال کیتی۔ ساہ ساہ دی بھال کیتی، ہر آہ دی بھال کیتی۔ دیدیں وی دید کیتے، راہ راہ دی بھال کیتی۔ نہ لوکیں دے مہݨے کھا ڳئے، واہ تیݙی بھال کر ڳئے۔ چہرے دے نال شیشہ، کئی کئی سوال کر ڳئے۔ کوئی کہیں دی ڳالھ کر ڳئے، کوئی کہیں دی ڳالھ کر ڳئے۔ ہک نظم مسدس میں سݨیساں، خصوصی پراݨی ہے، او وی میں جھوک میلے چ پہلے پڑھی ہے۔ اڄ موقع ہی پیا ملدے کہ خواجہ صاحب دی نذر کریساں میں، خصوصاً انہیں دے مزاج دی ترجمانی کریساں۔ اوندا عنوان ہی ہے کہ گھر گھن راہسوں۔ اساں تھل دامان دے واسی ہیں۔ ساݙی عزت غیرت تھل سانگے۔ اساں تھل دامان دے واسی ہیں۔ ساݙی عزت غیرت تھل سانگے۔ پنجاب دے وچ ودے دھوڑ جھلوں، ساݙی صورت مل دے ٻل سانگے۔ ݙو وقتی جوڳ مثال اساں، ساݙا زور فقط تیݙے ہل سانگے۔ اساں بیج بݨوں، تیکوں فصلاں ݙیوں، ول آپ سکوں اوندے پھل سانگے۔ مہربانی۔ اساں تھل دامان دے واسی ہیں۔ ساݙی عزت غیرت تھل سانگے۔ پنجاب دے وچ ودے دھوڑ جھلوں، ساݙی صورت مل دے ٻل سانگے۔ ݙو وقتی جوڳ مثال اساں، ساݙا زور فقط تیݙے ہل سانگے۔ اساں بیج بݨوں، تیکوں فصلاں ݙیوں، ول آپ سکوں اوندے پھل سانگے۔ ساکوں ونڈ ݙے ترکہ ہک صوبہ، حبدار ہیسے غدار نسے۔ اساں فصلاں آپ اڳا ڄاݨوں، ہتھ پیر ہیسے، بیکار ہیسے۔ ساݙا لیڈر نندر ہیویں ہݨ تئیں، ݙس کے تئیں سید کوں داہ لیسیں۔ ساݙا لیڈر نندر ہیویں ہݨ تئیں، ݙس کے تئیں سید کوں داہ لیسیں۔ ہک ایمل پتر چوا ٻیٹھیں، کشمیر کوں لڳدے بھا لیسیں۔ ہک کوڑ لکاوݨ دی خاطر ہر فرد کوں ہک دے ݙاہ لیسیں۔ ساݙا خون بݨئی ٻل فیکٹریاں دا، ایندے داہ تے ہر ہک ساہ لیسیں۔ اڄ پیو امریکہ کانسی کوں ݙتی موت سزا، توں چپ ٻیٹھیں۔ ساݙی غیرت نندر تے غالب ہے، تیݙا مذہب ٻیا، توں چپ ٻیٹھیں۔ اساں دار نسے، اساں داری ہیں۔ اساں دار نسے، اساں داری ہیں۔ اساں حق تے ہیں، حق دار ہیسے۔ ساݙی دھرتی تھل ساݙی ماء ہے پئی، ماء دھرتی دے حبدار ہیسے۔ ساݙی دھرتی تھل ساݙی ماء ہے پئی، ماء دھرتی دے حبدار ہیسے۔ اساں پاڳل بے سدھ ڈھانڈھے نئیں، اساں رکھدے سوچ وچار ہیسے۔ اساں کرسی دے طلبئو کائنی، اساں کرسی دے طلبئو کائنی، پر غیرت دے سردار ہیسے۔ ساݙے منہ نہ ݙومݨے کر سڳدا، ساݙے منہ نہ ݙومݨے کر سڳدا۔ ساݙا خواب سرائیکستان سدا، اساں انڈین یا برطانوی نئیں، ساݙا ترکہ تھل دامان سدا۔ بھائی صاحب، ہر ذہن تے حملہ فالج دا، ہر ذہن تے حملہ فالج دا، ہر سوچ کوں سکھ دا سوڳ ݙتو۔ اڄاں ماء دے پیٹ اچ ٻال پوندے، اوندی روح کوں، اڄاں ماء دے پیٹ اچ ٻال پوندے، اوندے لیکھ اچ قرض دا بھوڳ ݙتو۔ ملیاں قتل ڈکیتیاں ورثے وچ، کڈھ خون بݨا بت پھوڳ ݙتو۔ جیڑھا راڳ ملہار توں واقف نئیں، اوندی روح کوں روڳ دی جوڳ ݙتو۔ ساݙیاں ڈگریاں ساݙے گھر تئیں ہن، ساݙے سینے ہل تیݙے چیلیں دے۔ اساں کے تئیں چپ دے جندرے لئوں، ودے کپڑے پئوں نت ٻیلیں دے۔ تیݙا فیصلہ تیݙی سوچ توݨی، اساں عرضی رب تے ٹھیلی ہے۔ تیݙا فیصلہ تیݙی سوچ توݨی، اساں عرضی رب تے ٹھیلی ہے۔ تیکوں ماء رحمان دی کافی ہے، رب واسیں دا رب ٻیلی ہے۔ اساں پنݨی قوم ہیں ورثے دی، اساں پنݨی قوم ہیں ورثے دی۔ ساݙی کچھ نہ پنݨی تھیلی ہے، ہتھ کاسا نئیں ہتھ ثابت ہن۔ ساݙی غیرت آپ سہیلی ہے۔ ساکوں پیار دے وچ ممتاز آہدن، ساکوں پیار دے وچ ممتاز آہدن۔ ساکوں پیار توں پیاری ٻولی ہے۔ گھر گھن رہسوں کیا تھی پیا جے تیݙے ہتھ اچ رائفل گولی ہے۔ محبت سئیں۔ حضور پاک الفت گیت دی فرمائش کیتی ہے، میں کوشش کریساں کہ آواز ساتھ ݙتی، میں تھوڑا نال ہاں۔ ڈھیر ݙینہاں دا ول نہیں آیا، ونڄ آکھو ہݨ وی من دی مونجھ لہائی۔ ڈھیر ݙینہاں دا ول نہیں آیا، ونڄ آکھو ہݨ آوے، من دی مونجھ لہاوے۔ پکھڑو سارے مونجھے، چندر تے تارے مونجھے، پکھڑو سارے مونجھے، چندر تے تارے مونجھے، مونجھ مونجھاری عمراں ساری، آپ کوں آپ دلاسے۔ بھل ڳئے کھل تے ہاسے، خواب وی مونجھے ول ول آندن، نندروں آݨ جڳاوے۔ من دی مونجھ لہاوے۔ ڈھیر ݙینہاں دا ول نہیں آیا، ونڄ آکھو ہݨ آوے۔ من دی مونجھ لہاوے۔ اکھ لایوم رل ڳئیاں، واہ سسڑی ہل ڳئیاں۔ اکھ لایوم رل ڳئیاں، واہ سسڑی ہل ڳئیاں۔ ریت اچ رل کے، خود کوں بھل کے، آپ کوں آپ ونڄایوم۔ ڈھولی ملݨ نہ آیوم۔ تھل دے مارو خان کوں چا ڳئے، پھیرے کون کچاوے۔ من دی مونجھ لہاوے، من دی مونجھ لہاوے۔ زبردست سئیں۔ نہ کہیں دعا دی تلاش وچ ہیں، نہ بد دعاواں دے خوف وچ ہیں، نہ کہیں دعا دی تلاش وچ ہیں۔ منافقت توں جو پاک ہووے، ایجھی وفا دی تلاش وچ ہیں۔ اے سر بچاوݨ دا فکر کینی جو کہیں در دی تلاش ہووے۔ سریں کٹاوݨ دے شوق والے ہیں، کربلا دی تلاش وچ ہیں۔ ہک ݙو بند سئیں۔ اساں نسرݨ دی مد وسر ڳئے، ساکوں پہلی رت اچ لاپ کھڑئی۔ اساں نسرݨ دی مد وسر ڳئے، ساکوں پہلی رت اچ لاپ کھڑئی۔ اساں سجھ دا منہ نئیں ݙیکھ سڳے، ایجھی وزبر چھاں تے چھاپ کھڑئی۔ اور ساݙے قد ہوں قید اچ قید کھڑن، توں جیڑھی ناپ تے ناپ کھڑئی۔ ہݨ ارشد ہن اعتراض کیہیں، جئیں حال کھڑئی ساکوں آپ کھڑئی۔ ٻہوں مہربانی سئیں۔ ہن قسماں قول قیامت دے، او راہ وچ چھوڑ تے نکھڑیا ہا۔ ہس پیریں ریشم رشتیں دا، کر تند تند تروڑ تے نکھڑیا ہا۔ معلوم نہیں ساݙی لوڑ نہ ہس، یا اپݨی لوڑ تے نکھڑیا ہا۔ ول ملݨ دے ارشد نہیں رہ ڳئے، او ایجھے موڑ تے نکھڑیا ہا۔ کل ٻیٹ تے خوشیاں کھیݙدیاں ہن، کانہہ ہوندی ہئی سر ہوندے ہن۔ کل ٻیٹ تے خوشیاں کھیݙدیاں ہن، کانہہ ہوندی ہئی سر ہوندے ہن۔ ساݙیاں لاکڑ واݨ حویلیاں ہن، بھانویں سالھیں ہن در ہوندے ہن۔ کل ٻیٹ تے خوشیاں کھیݙدیاں ہن، کانہہ ہوندی ہئی سر ہوندے ہن۔ ساݙیاں لاکڑ واݨ حویلیاں ہن، بھانویں سالھیں ہن در ہوندے ہن۔ ہن جھوک تے جھمراں جاڳے ہن۔ نہ مونجھاں دے ݙر ہوندے ہن۔ جتھ دریا ارشد وہندا پئے، ساݙے ہیں جاہ تے گھر ہوندے ہن۔ راہ ریتڑ ہے، توں نازک ہئیں، میݙے ساہ دی ݙور تے ٹردا ڄل۔ راہ ریتڑ ہن، توں نازک ہئیں، میݙے ساہ دی ݙور تے ٹردا ڄل۔ توں قدم رکھیں، دل دھک تھیوے، دھڑکن دے شور تے ٹردا ڄل۔ جے اکھ توں ونڄݨے دامن تئیں، میݙی ہنجھ دے زور تے ٹردا ڄل۔ میں کتھ ڈھہہ پیاں نہ ݙیکھ ارشد، توں اپݨی ٹور تے ٹردا ڄل۔ اور آخری بند، جو حالات بدلدے ݙیکھ کرئیں، توں وی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ حالات بدلدے ݙیکھ کرئیں، توں وی بدلیا ڳئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میکوں ݙیکھ تے جیندا ہاویں کل، اڄ ݙیکھدا نئیں، تیکوں کیا تھی ڳئے؟ میݙا حق تاں نئیں ایہا ڳالھ پچھاں، پر پچھداں سئیں، تیکوں کیا تھی ڳئے؟ نوھی لڳدا ارشد اوہو ہئیں، جے اوہو ہئیں، تیکوں کیا تھی ڳئے؟ مکی مونجھ دی مد پر نیناں توں اوہے نیر نگال گزردے پن۔ کہیں تانگھ اچ رکھیاں اکھیاں توں کل ٻیٹ دے مال گزردے پن۔ مجبوریاں ہن یا وسر ڳئے، سو وہم خیال گزردے پن۔ یا نکھڑ تے جھٹ نہ جیندا ہا، یا ارشد سال گزردے پن۔ نوکری ݙیساں، قطعہ عرض پیا کرینداں۔ تیکوں تاں سݨ کے سکون لڳدے، تیکوں تاں سݨ کے سکون لڳدے، میکوں دسمبر وی جون لڳدے۔ بڑی مہربانی سر، بڑی مہربانی۔ تیکوں تاں سݨ کے سکون لڳدے، میکوں دسمبر وی جون لڳدے۔ توں جیرھے مصرعے تے داد ݙیندیں، میݙا اوں مصرعے تے خون لڳدے۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ توں جیرھے مصرعے تے داد ݙیندیں، میݙا اوں مصرعے تے خون لڳدے۔ توجہ چاہساں، ابتدا وچ نہ اڑ، انتہا کر ݙسائیں۔ ابتدا وچ نہ اڑ، انتہا کر ݙسائیں۔ مرض جیرھی وی ہئی، لا دوا کر ݙسائیں۔ مرض جیرھی وی ہئی، لا دوا کر ݙسائیں۔ ماݨ ماڑے محلے تے زر دا نہ کر، سرد آہ بھر کے سب شے سوا کر ݙسائیں۔ ماݨ ماڑے محلے تے زر دا نہ کر، سرد آہ بھر کے سب شے سوا کر ݙسائیں۔ تہوں آہدئیں شب تاریک ہووے، تہوں آہدئیں شب تاریک ہووے، متاں حشر دا ݙینہہ نزدیک ہووے، متاں حشر دا ݙینہہ نزدیک ہووے۔ کوئی دفتر ݙس جتھاں حق ہووے، کوئی افسر ݙس جیڑھا ٹھیک ہووے۔ کوئی دفتر ݙس جتھاں حق ہووے، کوئی افسر ݙس جیڑھا ٹھیک ہووے۔ ٻیا درست ہیں، ٻیا درست ہیں۔ صرف ضمیر جگا، پچھے شام فجر ساݙے سنگ ودھا رہ۔ پوری توجہ۔ ٻیا درست ہیں، صرف ضمیر جگا، پچھے شام فجر ساݙے سنگ ودھا رہ۔ یا دین دے حق اچ مخلص تھی، یا کلمہ چھوڑ اڈنگ ودھا رہ۔ یا دین دے حق اچ مخلص تھی، یا کلمہ چھوڑ اڈنگ ودھا رہ۔ ماء سمجھ زمین کوں زینت ݙے، بݨ ہاتھی مست نہ دنگ ودھا رہ۔ ماء سمجھ زمین کوں زینت ݙے، بݨ ہاتھی مست نہ دنگ ودھا رہ۔ حق پیندئی چک غمخوار جیکر، بش بابو نال اڈنگ ودھا رہ۔ واہ واہ، واہ واہ۔ حق پیندئی۔ ڳئی چک غمخوار جیکر۔ بش بابو نال اٹنگ ودا رہ، قطعہ عرض پیا کرینداں، کوڑ تے کن ٹکریندا ٻیٹھیں، حق دا ہاں ݙکریندا ٻیٹھیں۔ جیکر ظلم کوں جھل نئیں سڳدا، چخے تھی چکریندا ٻیٹھیں۔ واہ واہ۔ جیکر ظلم کوں جھل نئیں سڳدا، چخے تھی چکریندا ٻیٹھیں۔ ہک نظم دا بند عرض پیا کرینداں، نظام بدلیا ہے بد نصیبی، جتھاں ہا کوئی خوش نصیب ڳل ڳئے۔ نظام بدلیا ہے بد نصیبی، جتھاں ہا کوئی خوش نصیب ڳل ڳئے۔ پرے ہا جتنی جیڑھا او رل آئے، ہا جان جتنی قریب ڳل ڳئے۔ ہا جان، پوری ہݨ توجہ چاہساں، ہا جان جتنی قریب ڳل ڳئے۔ عیار عیش و امن دے ار وچ خیال خالص خطیب ڳل ڳئے۔ عیار عیش و امن دے ار وچ خیال خالص خطیب ڳل ڳئے۔ رلوڑ رت دی جھڑپ دی جھمب وچ امیر چھاہے ڳئے، غریب ڳل ڳئے۔ رلوڑ رت دی جھڑپ دی جھمب وچ امیر چھاہے ڳئے، غریب ڳل ڳئے۔ کجھ لفظ آہدا پیاں، امیر چھاہے ڳئے، غریب ڳل ڳئے۔ چمن دی ٻدھ چھوڑ کاں دے ہتھ ہے۔ چمن دی ٻدھ چھوڑ کاں دے ہتھ ہے۔ نچوڑ سݨ عندلیب رل ڳئے۔ پوری توجہ۔ چٹیا ہے بلبل دا چین چٻری چنڈور بازیں دے پر کپا ڳئے۔ چٹیا ہے بلبل دا چین چٻری چنڈور بازیں دے پر کپا ڳئے۔ اور ہما کوں ٹٹڑیں سݙن ٹٹیہر لنگور شینہہ دا شعور کھا ڳئے۔ چٹیا ہے بلبل دا چین چٻری چنڈور بازیں دے پر کپا ڳئے۔ ہما کوں ٹٹڑیں سݙے ٹٹیہر، ہما کوں ٹٹڑیں سݙے ٹٹیہر لنگور شینہہ دا شعور کھا ڳئے۔ لفظ شینہہ تے توجہ چاہنداں۔ بطور الہام آ کے چل پئے بیان بین السطور شینہہ دا۔ بطور الہام آ کے چل پئے بیان بین السطور شینہہ دا۔ جہان جتنے رواج بدلن اصول ہک ہے غیور شینہہ دا۔ جہان جتنے رواج بدلن اصول ہک ہے غیور شینہہ دا۔ اے بکھ تاں مردا ہے دربھ نہیں چردا۔ اے بکھ تاں مردا ہے دربھ نہیں چردا۔ ہے ذوق ظاہر ظہور شینہہ دا۔ نہ ٻئے دا ماریا شکار کھاندے، نہ شے پروتھی شعور شینہہ دا۔ میݙا جو ہے ہم مزاج میں تاں روا رکھیساں ضرور شینہہ دا۔ توں مار کاوڑ ستا ستم کر، نہ اف کریسوں ضمیر جیندے۔ اساں تاں جیسوں وی جڳ تے اے تائیں جناب جے تائیں ضمیر جیندے۔ ہک بند دی فرمائش ہے، آخری بند۔ تیکوں بے شک رزق دی ڳول کنوں سر کھنݨ دے وقت دی واند نہ سہی۔ تیکوں بے شک رزق دی ڳول کنوں سر کھنݨ دے وقت دی واند نہ سہی۔ توڑے جتنے ہن بس، جے توڑے جتنے ہن بس من کائنن، کہیں قول دا کوئی منڈھ پاند نہ سہی۔ بڑی مہربانی۔ گزارش ہے۔ اللہ واسطے تساں ٻیٹھے ہو تے ڳالھ ہے جو سائیں کجھ اپݨی ساݙی آواز تو نہیں۔ گزارش ہے، حکم ولا تساں فرمیسو۔ معزز سامعین کرام، قربان کلاچی صاحب انہیں دی حکم دی تعمیل کریندے ہوئے کجھ شعر عرض کریساں۔ اور دوستاں کوں گزارش ہے کہ گم سم دا ماحول تھوڑا جیہاں تروڑیسن۔ شاعر کوں جتنے تک الیسو نہ، شاعر کوئی ڳالھ نہ سݨا سڳسی۔ مہربانی ہوسی، میݙے لفظیں دو توجہ ہوسی۔ سئیں مہربانی۔ کل ہک شخص گھر دا تاک بھر کے رو پئے۔ کل ہک شخص گھر دا تاک بھر کے رو پئے، وت کہیں زخم دا او چاک بھر کے رو پئے۔ کہیں جو پچھے عدم حال گزران دا، او گنگ دام شودا ٻاک بھر کے رو پئے۔ اور اے کون آہدے جیویں او سکھ نال مر ڳئے، ہا ݙاڈھا ݙکھی تے ݙکھ نال مر ڳئے۔ لا لا کے لارے جیکوں ماء ہئی سمیندی، او ٻال رات عدم بکھ نال مر ڳئے۔ لا لا کے لارے جیکوں ماء ہئی سمیندی، او ٻال رات عدم بکھ نال مر ڳئے۔ اور کر کے جرات میں مالک، سئیں قربان کلاچی صاحب، میں اپݨی دھاں کہیں ٻئے پاسے ٹریندا پیاں، توجہ ہوسی۔ کر کے جرات میں مالک زبان اڄ کھلینداں، شل تھئے ہتھیں کوں دعا توں ہٹینداں۔ تھی گستاخ پاڳل تھوڑا جیہاں الینداں، کٹھے کر کے سارے سوال اڄ اٹھینداں۔ او فریاداں دھاہیں تے کوکاں کتھاں ہن، انصاف تیݙا کتھ ہے تے ہوکاں کتھاں ہن۔ امیر ہے اتھاں کوئی، کوئی غریب ہے، کوئی بدبختا تے کوئی خوش نصیب ہے۔ بے شک توں شاہ رڳ دے وسدا قریب ہے، پر چیکاں نئیں سݨدا اے چکر عجیب ہے۔ تقسیم در تقسیم دی کجھ تلاوت کرینداں، میں مقدر دی ونڈ توں بغاوت کرینداں۔ اور کیوں غریبیں تے ول ول پئے ظلم تھیندن، کیوں غریبیں تے ول ول پئے ظلم تھیندن، او ہر ویلے غربت دی پئے چکی پیہندن، کٹ کٹ کے فاقے نہ مردن نہ جیندن، او ول وی بیچارے پئے لب کوں سیندن۔ او ول وی بیچارے پئے لب کوں سیندن، ہر پاسے ہر جا اتھاں زر دا راج اے، ݙاڈھے دے ہتھوں کیوں ہیݨا متھاج اے۔ اور ایں زردار تیݙے کیتی اینجھی شاہی، پوری توجہ۔ ایں زردار تیݙے کیتی اینجھی شاہی، پل نئیں ملی کوئی دردیں توں ساہی، ہر جا ہے رولا تے ہر جا تباہی۔ اڄ تئیں ملی نئیں کہ مجرم کوں پھاہی، دھرتی تے حق دی ہے جئیں ڳالھ کیتی، ایں خونی درندے چا بھوئیں لال کیتی۔ ایں خونی درندے چا بھوئیں لال کیتی۔ اور توں چپ ایں وے سئیاں، خدائی تیݙی چپ اے، ساݙے سر قہر دی ہرے ویلے دھپ اے، چٹے ݙینہہ اندھارا، اندھارا وی گپ اے۔ کیا تھیسی ساݙا، ایہا ݙوپ ای ݙوپ اے، ݙسا تیݙا بندہ اے تنگ راہسی کے تک؟ ݙسا تیݙا بندہ اے تنگ راہسی کے تک؟ بے جرم سولی دے سنگ راہسی کے تک؟ اور ظلم راخس کہیں تے کماوے توں چپ ایں۔ ظلم راخس کہیں تے کماوے توں چپ ایں، کوئی راہزن قتل ٻئے کراوے توں چپ ایں، کوئی کھس ماء دی ممتا رلاوے توں چپ ایں، کوئی گھریں دے گھر چا جلاوے توں چپ ایں۔ کوئی گھریں دے گھر چا جلاوے توں چپ ایں، دھرتی تے تیݙی اے چپ راہسی کے تک، اے لٹݨ لٹیچݨ دی جنگ راہسی کے تک؟ سئیں مہربانی۔ ظلم راخس کہیں تے کماوے توں چپ ایں، کوئی راہزن قتل ٻئے کراوے توں چپ ایں، کوئی کھس ماء دی ممتا رلاوے توں چپ ایں، کوئی گھریں دے گھر چا جلاوے توں چپ ایں۔ دھرتی تے تیݙی اے چپ راہسی کے تک، اے لٹݨ لٹیچݨ دی جنگ راہسی کے تک؟ اور توں مالک تے خالق تیݙا وݙا ناں ہے، تیݙے ذکر کولوں نہ غافل زباں ہے۔ خلقت تے تیݙی سدا رہندی چھاں ہے، مجبوریں کڈھائی ساݙے کولوں دھاں ہے۔ تیݙا نائب تیکوں پئے سݙ مریندا، جے ولدا نہ آیا پئے رازق وٹیندا۔ اور کجھ شعر اوندے ولدے دے کہ سوالیں تیݙیں دا میں پیا ولدا ݙینداں تے تیݙے گناہ دے میں پردے رکھینداں۔ مالک دا ولدا، پوری توجہ۔ مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، نوازش۔ سوالیں تیݙیں دا میں پیا ولدا ݙینداں تے تیݙے گناہ دے میں پردے رکھینداں، عرشوں میں ہر ہک دا روزی بھڄینداں۔ تقسیم بندیں دے ہتھ ہے کہ عرشوں میں ہر ہک دا روزی بھڄینداں، میں غربت پسنداں عدم پیا ݙسینداں۔ بھرا تیݙے اپݨے اے کھنڈایا فتور اے، جے بݨ ڳئے نہش تاں میݙا کیا قصور اے، جے بݨ ڳئے نہش تاں میݙا کیا قصور اے۔ قربان کلاچی صاحب، ہک ݙوہڑے دی میرے تے فرمائش ہے، اجازت ہووے تاں، کہ جیکوں پتھوں پتھ پئے ملدے ہن، جیکوں پتھوں پتھ پئے ملدے ہن، او شوق دے ٹوپے کیا ڄاݨن۔ جیکوں پتھوں پتھ پئے ملدے ہن، او شوق دے ٹوپے کیا ڄاݨن۔ جیرھے پیار دے حرف توں واقف نئیں، او عشق دے کھوپے کیا ڄاݨن۔ اور جئیں رادھی نئیں بھلا رادھی وچ، او لائے ہوئے چوپے کیا ڄاݨن۔ ایں عدم عشق دے مسئلے کوں اے ملاں بھوپے کیا ڄاݨن۔ بڑی مہربانی سئیں۔ کہ تیݙی طلب دی بھا ایں بھڑک پئی، چوپھیر اساݙے بھاہیں ہن۔ تیݙی طلب دی بھا ایں بھڑک پئی، چوپھیر اساݙے بھاہیں ہن۔ گھر سڑدا ݙیکھ کے الفت دا، چا پھیریاں خلق نگاہیں ہن۔ اور ایں تا توں تنگ تھی بالآخر، اساں رو رو کڈھیاں دھاہیں ہن۔ جتھ عدم بھا دا مچ ݙسدے، ایہے میں مسکین دیاں جاہیں ہن۔ مہربانی سئیں۔ قبلہ سئیں، دوست اچھا اچھا پڑھ ڳئن اور اچھے پڑھݨ آلے ٻیٹھن تھے۔ میں ایویں حاضری تے استادیں لوکیں کوں صرف سبق سݨاوݨ واسطے حاضر تھیاں سئیں۔ عرض کیتے، زخم ایجھے ڳجھے وی لڳ پوندن، چارہ گر توں علاج نئیں ہوندا۔ وقت چاہندے جیرھی او کر ݙیندے، وقت کہیں دا متھاج نئیں ہوندا۔ وقت وقت اے، جے قدر چاہے، وقت وقتیں کوں وی وقت پا سڳدے۔ پھیر شفقت دا ہتھ گداگر تے، بادشاہیں دے سر نوا سڳدے۔ سئیں، وقت مہرا ہے چالبازی دا، صورتیں دی پچھاݨ کیتی کر۔ آدمیت دا پڑھ کے الجبرا، آدمی دی سنڄاݨ کیتی کر۔ ݙو ݙوہڑے سرکار ایویں تہاݙی خدمت پیش کرینداں۔ نہ سئیں، ایویں ݙو ݙوہڑے نویں او سݨیندا پیاں۔ اونویں سر تے سر ہے دھاڑیں دی، اونویں رڳ رڳ جکڑی رڑ وچ اے۔ اونویں تن من ظلم دے شعلے ہن، اونویں سید عذاب دی اڑ وچ اے۔ اونویں سک اے بݨری سیجھیں دی، اونویں رخ طوفان دے ہڑ وچ اے۔ اونویں راشد عیداں جے وچ ہن، اونویں چندر فلک دے جھڑ وچ اے۔ واہ واہ راشد صاحب، واہ۔ عرض کیتے سئیں، اݙ ڳاری بے وس پکھڑو کوں، ال نال پھساوݨ ٹھیک تاں نئیں۔ لا روز دغزے نفرت دے، ول ول پھڑکاوݨ ٹھیک تاں نئیں۔ لا روز دغزے نفرت دے، ول ول پھڑکاوݨ ٹھیک تاں نئیں۔ کھو پر پرواز دے کٹی کر، بھر بھر بھرکاوݨ ٹھیک تاں نئیں۔ جیرھا راشد ڳڑ دے نال مرے، اونکوں زہر پلاوݨ ٹھیک تاں نئیں۔ واہ سئیں واہ۔ نہ راشد، نہ، ایں نہ۔ میں نہ چھوٹی نہ حال نہیں سݨیا۔ سرکار، نہ، چس، ݙوہڑے سݨا یار۔ نہیں سئیں۔ پراݨے یار، سݨدے ٻیٹھے۔ سݨدے ٻیٹھے۔ اڳے لوک ڳئے سال دے بعد۔ ایہو سݨائے۔ یاد ہی کہیں نہیں سئیں۔ ٹھیک ہے سئیں۔ ٹھیک ہے سئیں، جیویں تہاݙی۔ اے ہن سئیں استاد راشد صاحب۔ ہݨ وت تیار تھی ٻہو ڳئے۔ جوان آ ڳئے، پٹکائی اے جیڑھا ٻدھی ودے۔ تاڑیاں نیوے مریندے تے میں کوں نہیں سݙیندا۔ سئیں عشرت لغاری صاحب۔ ایکوں اٹھݨ نہیں ݙیوݨا ہݨ اڄ۔ گھر ونڄݨ دا نہ تہاݙا ٹائم ہے، نہ ساݙا ٹائم ہے۔ گھر جیڑھی عزت تھیوݨی، او پتہ ہے۔ ایکوں اٹھݨ نہیں ݙیوݨا، سݨنے رڄ کے۔ مہربانی سرکار۔ میݙا یار ہے۔ سرکار۔ انشاءاللہ سئیں۔ اوں پر کترے، اوں پیر کٹے۔ ارشاد صاحب۔ اوں پر کترے، اوں پیر کٹے، جیندے نت اعتبار تے رہ ڳئے ہیں۔ اوں جیت دے جشن منائے اپݨے، اساں خوش تھئے ہار تے رہ ڳئے ہیں۔ یاسین توڑے ٻئے جنم تائیں سر سودھے دار تے رہ ڳئے ہیں۔ نسی شئے دے داݨے دان کیتے، جیندے راکھے ٻار تے رہ ڳئے ہیں۔ واہ سئیں واہ، سئیں واہ، واہ سئیں واہ۔ یاسین خان، بڑی مہربانی۔ اوں پر کترے، اوں پیر کٹے، جیندے نت اعتبار تے رہ ڳئے ہیں۔ اوں پر کترے، اوں پیر کٹے، جیندے نت اعتبار تے رہ ڳئے ہیں۔ اوں جیت تے جشن منائے اپݨے، اساں خوش تھئے ہار تے رہ ڳئے ہیں۔ یاسین توڑے ٻئے جنم تائیں سر سودھے دار تے رہ ڳئے ہیں۔ نسی شئے دے داݨے دان کیتے، جیندے راکھے ٻار تے رہ ڳئے ہیں۔ ہک ݙوہڑا سئیں، ٹائم تھوڑا ہے تہاݙا۔ کݙی سوچئی معجزے کیا ہوندن، ونڄوں روح اچ رچ اے معجزہ ہے۔ کݙی سوچئی معجزے کیا ہوندن، ونڄوں روح اچ رچ اے معجزہ ہے۔ توں آپ سݙائیں ساکوں نال ٻلھائیں اتے ہووے سچ اے معجزہ ہے۔ محفوظ رہے گھر ککھیں دا، ہووے بھا دا مچ اے معجزہ ہے۔ توں نہ ٹکریں یاسین ساکوں، اساں پووں بچ اے معجزہ ہے۔ واہ، واہ سئیں واہ۔ ولا سݨاؤ سئیں یاسین خان، ولا سݨاؤ۔ مہربانی۔ کݙی سوچئی معجزے کیا ہوندن، ونڄوں روح وچ رچ اے معجزہ ہے۔ توں آپ سݙائیں ساکوں نال ٻلھائیں اتے ہووے سچ اے معجزہ ہے۔ محفوظ رہے گھر ککھیں دا، ہووے بھا دا مچ اے معجزہ ہے۔ توں نہ ٹکریں یاسین ساکوں، اساں پووں بچ اے معجزہ ہے۔ اگر آکھو تاں ہک ݙوہڑے ٻئے سݨاؤں تہاکوں یار۔ اچھا، مہربانی سر۔ سݨاؤ سئیں، سݨاؤ۔ کݙی سوچئی پھل خوشبوئیں دے اے وقت ہمیشہ نہیں رہندے۔ کݙی سوچئی پھل خوشبوئیں دے اے وقت ہمیشہ نہیں رہندے۔ جیویں دھپ چھاں ہک جا نہیں رہندی، ایویں بخت ہمیشہ نہیں رہندے۔ توڑے تخت نشیں فرعون ہووے، اے تخت ہمیشہ نہیں رہندے۔ سر آئے یاسین بھڳیج ویندن، ݙینہہ سخت ہمیشہ نہیں رہندے۔ روح آہدے ایویں کہیں ویلھے ایں غم غستان کوں چھوڑ ݙیواں۔ روح آہدے ایویں کہیں ویلھے ایں غم غستان کوں چھوڑ ݙیواں۔ یا انا الحق دا ورد کراں یا ہر بھڳوان کوں چھوڑ ݙیواں۔ جتھ پیار کرݨ وی پاپ ہووے، اوں دین ایمان کوں چھوڑ ݙیواں۔ یاسین لکا تیکوں پپلیں وچ، ول آپ جہان کوں چھوڑ ݙیواں۔ وت پت بے پت، مہربانی سئیں۔ وت پت بے پت اعتبار کیہیں، جݙاں دود دلیل تے پرکھیا ڳئے۔ وت پت بے پت، فضل رب دی نظر سئیں۔ وت پت بے پت اعتبار کیہیں، جݙاں دود دلیل تے پرکھیا ڳئے۔ کوئی کتنے ظرف دا مالک ہے، ہر ہولا حیل تے پرکھیا ڳئے۔ لڳے وقت انسان کوں پرکھݨ تے، ہا نانگ تاں گھیل تے پرکھیا ڳئے۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ بھل پیاں یار، میں دیر نال سݙے، چس ݙاڈھی آ ڳئی۔ مہربانی، ناراضگی معاف۔ میں پہلے سݨیا کونا۔ ولا پڑھدے، ولا پڑھدے۔ وت پت بے پت اعتبار کیہیں، جݙاں دود دلیل تے پرکھیا ڳئے۔ کوئی کتنے ظرف دا مالک ہے، ہر ہولا حیل تے پرکھیا ڳئے۔ لڳے وقت انسان کوں پرکھݨ تے، ہا نانگ تاں گھیل تے پرکھیا ڳئے۔ یاسین ہئی مشک محبت دی، ہر مخلص میل تے پرکھیا ڳئے۔ ہک تیݙے نال جو سونہہ تھئی اے، سئے سو نال ݙندی تھی ڳئی اے۔ ہک تیݙے نال جو سونہہ تھئی اے، سئے سو نال ݙندی تھی ڳئی اے۔ ساہ گھنݨے پوندن ڳݨ ڳݨ کے، پل پل پابندی تھی ڳئی اے۔ تیݙی تانگھ اچ تیݙو تݨدیں ہوئیں تند تندی تندی تھی ڳئی اے۔ تیں بن یاسین نسے رہندے، ایہا عادت گندی تھی ڳئی اے۔ واہ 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 یاسین خان واہ، چس آ ڳئی ہے۔ ہک بند سئیں آخری۔ سݨاؤ سئیں، سݨاؤ۔ انہیں دوستیں واسطے پروگرام کیتے سے، ہنائیں کوں چس آندی پئی، ساکوں بڑی چس آئی پئی ہے۔ اساں ہنائیں دی خوشی نال خوش ہیں۔ مہربانی سئیں۔ سݨدے پئے سئیں۔ ہک تیݙے نال جو سونہہ تھئی اے، سئے سو نال ݙندی تھی ڳئی اے۔ ساہ گھنݨے پوندن ڳݨ ڳݨ کے، پل پل پابندی تھی ڳئی اے۔ تیݙی تانگھ اچ تیݙو تݨدیں ہوئیں تند تندی تندی تھی ڳئی اے۔ تیں بن یاسین نسے رہندے، ایہا عادت گندی تھی ڳئی اے۔ آخری بند سئیں عرض کرساں، توجہ نال سݨسو۔ توں مل پئیں کل کائنات دی، ہݨ کوئی چیز حضور ضرورت نئیں۔ توں مل پئیں کل کائنات دی، ہݨ کوئی چیز حضور ضرورت نئیں۔ نئیں لوڑ بہشت بغیچیں دی، غلمان تے حور ضرورت نئیں۔ تیݙے لمس شراب دی مستی وچ ملے جام طہور ضرورت نئیں۔ یاسین قرآن دے ہوندیں ہوئیں تورات زبور ضرورت نئیں۔ مہربانی۔ ماشاءاللہ سئیں، ماشاءاللہ۔ علیکم محترم سامعین، پہلے تو پروگرام دے حوالے نال ہک ݙو قطعہ سماعت فرماؤ سئیں۔ سئیں محترم غلام حر صاحب، سبق آموز قطعہ۔ اے لہہ ویسی نشہ تیݙا خدائی دعوے دی مستی دا۔ اے لہہ ویسی نشہ تیݙا خدائی دعوے دی مستی دا۔ ساݙا مسلک محبت ہے جتھاں کوئی شرک نئیں تھیندا۔ اور اساں سفریں دے سونہے ہیں، ساݙے جذبے جواں ہن پئے۔ جیڑھے چھالیں دو نئیں ݙیہدے، انہیں کوں چرک نئیں تھیندا۔ بڑی مہربانی۔ ہک ٻیا قطعہ سئیں۔ پھڑشے تھلوچڑ مال دے، چھیڑو سیاݨے جھوک دے۔ پھڑشے تھلوچڑ مال دے، چھیڑو سیاݨے جھوک دے۔ خلد بریں دی جستجو رب دی رضا منگدے ودن۔ اور العطش ہے 400 پاݨی تے پابنجاں اوئے۔ وت ساݙے جذبے ولا ٻی کربلا منگدے ودن۔ ہک ݙو قطعہ سئیں۔ تھین جݙاں دیاں سوڑیاں اکھیں، ول نئیں ٻی جا بھوڑیاں اکھیں۔ تھین جݙاں دیاں سوڑیاں اکھیں، ول نئیں ٻی جا بھوڑیاں اکھیں۔ کل تائیں ݙکھ سکھ سانجھے ہن سئیں، اڄ کیوں ݙیہدئیں کوڑیاں اکھیں۔ تیکوں روز ڳلیندین اکھیں، بھنورے واڳ بھنویندین اکھیں۔ کتواں ساوݨ گزریا ویندے، ول آ نہ تاں ویندین اکھیں۔ ہک ݙو بند سئیں۔ توڑے پھڑک پھڑک ساہ نکلن پئے، لقمان کݙاہیں نئیں روندے۔ توڑے پھڑک پھڑک ساہ نکلن پئے، لقمان کݙاہیں نئیں روندے۔ گھر گھیل مریندن میل پرے، طوفان کݙاہیں نئیں روندے۔ بھانویں بھوئیں تے بھوئیں امب آون پئے، اسمان کݙاہیں نئیں روندے۔ ارمان سکندر مر پوون، غستان کݙاہیں نئیں روندے۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں۔ توڑے پھڑک پھڑک ساہ نکلن پئے، لقمان کݙاہیں نئیں روندے۔ گھر گھیل مریندن میل پرے، طوفان کݙاہیں نئیں روندے۔ بھانویں بھوئیں تے بھوئیں امب آون پئے، اسمان کݙاہیں نئیں روندے۔ ارمان سکندر مر پوون، غستان کݙاہیں نئیں روندے۔ او دریشک صاحب، میکوں اپݨی ذات اچ ضم کر ݙے، ہر ذات کوں ولدا میں ݙیساں۔ میکوں اپݨی ذات اچ ضم کر ݙے، ہر ذات کوں ولدا میں ݙیساں۔ ہک لحظہ قرب دا دان چا کر، حالات کوں ولدا میں ݙیساں۔ توں کہیں دے ناویں سݙ ماریں، ادھ رات کوں ولدا میں ݙیساں۔ ہک توں ارمان دا سئیں بݨ پو، کائنات کوں ولدا میں ݙیساں۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں۔ میکوں اپݨی ذات اچ ضم کر ݙے، ہر ذات کوں ولدا میں ݙیساں۔ ہک لحظہ قرب دا دان چا کر، حالات کوں ولدا میں ݙیساں۔ توں کہیں دے ناویں سݙ ماریں، ادھ رات کوں ولدا میں ݙیساں۔ ہک توں ارمان دا سئیں بݨ پو، کائنات کوں ولدا میں ݙیساں۔ اور دریشک صاحب، ہاں ٹھر پئی ٹھیس پچائی جیویں، ڳئے شودا بھڄ سڑ او پئی کیا۔ ہاں ٹھر پئی ٹھیس پچائی جیویں، ڳئے شودا بھڄ سڑ او پئی کیا۔ نوی کو جھلوائی کیا تھی پوندا، ڳئی ضائع پٹ رڑ او پئی کیا۔ اوئے کل جیکر جھوٹݨ نئیں آیا، او پینگھ پئی لڑ او پئی تھیا۔ آ ݙیکھ حشر ارمان میݙا، سر اے پئی تھیا دھڑ او۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی۔ ہاں ٹھر پئی ٹھیس پچائی جیویں، ڳئے شودا بھڄ سڑ او پئی کیا۔ نوی کو جھلوائی کیا تھی پوندا، ڳئی ضائع پٹ رڑ او پئی کیا۔ کل جیکر جھوٹݨ نئیں آیا، او پینگھ پئی لڑ او پئی کیا۔ آ ݙیکھ حشر ارمان میݙا، سر اے پئی تھیا دھڑ او پئی کیا۔ اور اکھیں بند نئیں تھیاں، ساہ لب تے ہن، سکرات دی کاوڑ نئیں موئی۔ اکھیں بند نئیں تھیاں، ساہ لب تے ہن، سکرات دی کاوڑ نئیں موئی۔ رلے مال تے بھاݨے ڳل بھر ڳئے، حالات دی کاوڑ نئیں موئی۔ بھوئیں بھوڳ ݙتن غم ڳاہ ڳاٹھن، صدمات دی کاوڑ نئیں موئی۔ ارمان توڑے مر مٹ ڳئے ہیں، کائنات دی کاوڑ نئیں موئی۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں۔ اور بڑی، ایݙو ہک بند دی فرمائش ہے سئیں، خصوصی توجہ چاہساں، سرائیکی سݨسو۔ لو لاپا وڈھ چݨ بوچھݨ وچ اساں اپݨے ملخ تے ول آئے ہیں، اساں کل آئے ہیں۔ لو لاپا وڈھ چݨ بوچھݨ وچ اساں اپݨے ملخ تے ول آئے ہیں، اساں کل آئے ہیں۔ اساں کڈڑیاں کڈھ کڈھ چٹکے تے کجھ چھمکاں چاٹاں جھل آئے ہیں، اساں کل آئے ہیں۔ اساں ٹر ٹر روز ہلوہڑ وچ لبھ اپݨا خان پنل آئے ہیں، اساں کل آئے ہیں۔ ہر سال ارمان اساں ول ویسوں، اساں ٹٻڑے تے جا مل آئے ہیں، اساں کل آئے ہیں۔ اور آخری بند، خصوصی توجہ چاہساں سئیں دریشک صاحب، نئیں فطرت مردی ادھ موئے دی، بھاویں نچدے بین تے ول آون۔ نئیں فطرت مردی ادھ موئے دی، بھاویں نچدے بین تے ول آون۔ اساں کیوں کہیں کوں بے دین آکھوں، ساݙے اپݨے دین تے ول آون۔ بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں، بڑی مہربانی سئیں۔ نئیں فطرت مردی ادھ موئے دی، بھاویں نچدے بین تے ول آون۔ اساں کیوں کہیں کوں بے دین آکھوں، ساݙے اپݨے دین تے ول آون۔ روح سکھݨی سینے ساکسی پئی، بن بغض یقین تے ول آون۔ ارمان اسمان دے کم ڄاݨن، ساݙے ذہن زمین تے ول آون۔ بڑی مہربانی۔ واہ۔ عرض کیتے جو وݙا ویلا تھیندا پئے، ایویں میں دعا منگداں، تساں آمین چا آکھیسو۔ بش بھاڑی ساݙا دشمن ہے، بش بھاڑی ساݙا دشمن ہے، ایکوں رب شالا برباد کرے۔ بش بھاڑی ساݙا دشمن ہے، ایکوں رب شالا برباد کرے۔ ایندے ہتھ کاسا ہووے غربت دا، ودا آکھے کوئی امداد کرے۔ ایکوں جھݨکاں ملن در در توں، ہر بشر ایکوں بے داد کرے۔ دلنور نہ ایکوں چین ملے، ودا مردیں تئیں فریاد کرے۔ بش لعنتی ہے، بش لعنتی ہے، بش بھاڑی ہے، ویندا امن سکون اڄاڑی ہے۔ بش لعنتی ہے، بش بھاڑی ہے، ویندا امن سکون اڄاڑی ہے۔ ٻئی قوم نظردی نی ایکوں، ودا مسلم قوم کوں تاڑی ہے۔ قانون جتھاں کمزور ہووے، قانون جتھاں کمزور ہووے، ہر عادل رشوت خور ہووے۔ ݙسو ملک ترقی کر سڳدے جیں ملک دا حاکم چور ہووے؟ ٻیا قطعہ پیش ہے سئیں جو خدا دے قہر توں ݙرݨ یاد کینھی، کوئی کم کار چنڳا کرݨ یاد کینھی۔ مسیت اچ نمازی قتل کیتی ویندی، مسلماناں تیکوں مرݨ یاد کینھی۔ کتنا بے دید بݨ ڳئے، کتنا بے دید بݨ ڳئے، دل دا یزید بݨ ڳئے۔ پیو ماء کوں کجھ نہ ڄاݨے، رن دا مرید بݨ ڳئے۔ ٻیا قطعہ سئیں جو قطعے تاں ڈھیر ہن، دوست ٻہوں سارے ٻیٹھن، ایویں اپݨا ݙو ترے بند جو ساݙے دل وچ درد ہے دھرتی دا، ماء دھرتی چھوڑ نی سڳدے۔ ایندے نال ہے رشتہ ازل کنوں، اساں رشتہ تروڑ نی سڳدے۔ ساݙے قدم اڳی تے ودھ سڳدن، اساں قدم سنگوڑ نی سڳدے۔ دلنور اساں مر سڳدوں پر منہ ایں توں موڑ نی سڳدے۔ اڄ صوبہ ہے، اڄ صوبہ ہے، کل صوبہ ہے، ساݙے ذہن اچ پل پل صوبہ ہے۔ اڄ صوبہ ہے، کل صوبہ ہے، ساݙے ذہن اچ پل پل صوبہ ہے۔ کوئی مسئلہ حل نی تھی سڳدا، ہر مسئلے دا حل صوبہ ہے۔ رکھ دل وچ خوف خدا سئیں دا، کہیں بندے دا حق پیویں نہ۔ رکھ دل وچ خوف خدا سئیں دا، کہیں بندے دا حق پیویں نہ۔ رکھیں دل وچ خوف خدا سئیں دا، کہیں بندے دا حق پیویں نہ۔ گھٻراویں نہ کہیں مشکل وچ، کریں ہمت بزدل تھیویں نہ۔ سچ منہ تے آکھیں ظالم کوں، کریں گردن اصلوں نیویں نہ۔ دلنور عزت دی موت مریں، بے غیرت بݨ تے جیویں نہ۔ والسلام سئیں۔ تمام دوستوں کوں سلام سئیں۔ کربلائی صاحب دی غزل تے ݙو شعر سئیں۔ یار تساں نت وسدیں نال وسیں شالا۔ نت وسدیں نال وسیں شالا، پا پیر کدی ساݙی روہی تے۔ تیݙے نہ آوݨ ویران کیتے، نئیں اٹھڑے مینہ ساݙی روہی تے۔ تیݙے سبزے سبز سدا ہوون، سک ڳئین کرینہہ ساݙی روہی تے۔ آہا، آہا۔ تاڑی تے مریندے ہو نال نال ہݨ۔ نشتر سال ٹکیسوں نہ، آ ݙینہہ دا ݙینہہ ساݙی روہی۔ آہا، آہا۔ جیویں، جیویں۔ جیویں، ول پڑھ بھائی۔ مہربانی سائیں، وسدے رہو سائیں۔ جیویں، جیویں۔ ادھا جیڑھا ویلاں سٹے نال سیٹاں بند کروا۔ نال وسیں شالا پا پیر کݙی ساݙی روہی تے۔ تیݙے نہ آوݨ ویران کیتے ہے، نئیں وٹھڑے مینہہ ساݙی روہی۔ آہا، آہا، واہ اعظم واہ۔ تیݙے سبزے سبز سدا ہوون، سک ڳئین کرینہہ ساݙی روہی تے۔ تیکوں اشتر سال ٹکیسوں نہ، آ ݙینہہ دا ݙینہہ ساݙی روہی۔ آہا، واہ۔ مہربانی سائیں۔ سوہݨے لوگو، نال دے نال تھئے ہو۔ تائیں سائیں ہو جے جیڑھے سکھ ماݨن، تائیں سائیں ہو جے جیڑھے سکھ ماݨن، او رب دی ذات گواہ ہے۔ حصے رونجیں رین بسر کیتی ہی، پچھ گھن کائنات گواہ ہے۔ اساں ڳݨ ڳݨ تارے رات دھمئی، کیویں تھئی پربھات گواہ ہے۔ تیݙے ہونجے اشتر رل ڳئے ہیں، ساݙی اے اوقات گواہ ہے۔ اڄ من اپݨے وچ منصف تھی، اڄ من اپݨے وچ منصف تھی کے ݙس ہاں جانی جیویں، جیکوں پل نکھڑݨ دا سال ݙسے ہے، اوندے سال گزردن کیویں۔ جیویں توں پیا پیت پلیندا ہئیں، کیا پیت ہے پلدی ایویں۔ کوئی چنڳی ڳݨ چن سرور دا، شالا تاریں جتنی تھیویں۔ تلوار ݙو ہتھ تیر ݙو ڳل بھیڄ ݙیویجے۔ تلوار ݙو ہتھ تیر ݙو ڳل بھیڄ ݙیویجے۔ جیویں، جیویں، اعظم، جیویں۔ ݙو ہتھ تیر ݙو۔ اچھا، اچھا۔ سائیں بند منظور خان فرمائش کیتی۔ اڄ من اپݨے وچ منصف تھی، اڄ من اپݨے وچ منصف تھی کے ݙس ہاں جانی جیویں، جیکوں پل نکھڑݨ دا سال ݙسے ہے، اوندے سال گزردن کیویں۔ جیویں توں پیا پیت پلیندا ہئیں، کیا پیت ہے پلدی ایویں۔ کوئی چنڳی ڳݨ چن سرور دا، شالا تاریں جتنی تھیویں۔ تلوار ݙو ہتھ تیر ݙو ڳل بھیڄ ݙیویجے۔ تلوار ݙو ہتھ تیر ݙو ڳل بھیڄ ݙیویجے۔ قاتل دو اوندی کرݨی دا، قاتل دو اوندی کرݨی دا پھل بھیڄ ݙیویجے۔ تلوار ݙو ہتھ تیر ݙو ڳل بھیڄ ݙیویجے، ڳل بھیڄ ݙیویجے۔ اسمان توں احسان وانگوں رزق جے لہندے۔ آہا۔ اسمان توں احسان وانگوں رزق جے لہندے۔ اسمان توں احسان وانگوں رزق جے لہندے۔ احسان کوں اسمان دو ول بھیڄ ݙیویجے۔ احسان کوں اسمان دو ول بھیڄ ݙیویجے۔ قاتل دو اوندی کرݨی دا پھل بھیڄ ݙیویجے۔ تلوار ݙو ہتھ تیر ݙو ڳل بھیڄ ݙیویجے، ڳل بھیڄ ݙیویجے۔ ہیں عید تے سرکار تیݙو عید دا تحفہ۔ ہیں عید تے سرکار تیݙو عید دا تحفہ۔ ہیں عید تے سرکار تیݙو عید دا تحفہ۔ ہنج بھیڄ ݙیویجے یا غزل بھیڄ ݙیویجے۔ ہنج بھیڄ ݙیویجے یا غزل بھیڄ ݙیویجے۔ قاتل دو اوندی کرݨی دا پھل بھیڄ ݙیویجے۔ تلوار ݙو ہتھ تیر ݙو ڳل بھیڄ ݙیویجے، ڳل بھیڄ ݙیویجے۔ او ݙیکھݨا چاہندا اے میݙے بھاݨ پراݨے۔ او ݙیکھݨا چاہندا اے میݙے بھاݨ پراݨے۔ او ݙیکھݨا چاہندا اے میݙے بھاݨ پراݨے۔ پلکیں دی اماری دا محل بھیڄ ݙیویجے۔ پلکیں دی اماری دا محل بھیڄ ݙیویجے۔ قاتل دو اوندی کرݨی دا پھل بھیڄ ݙیویجے۔ تلوار ݙو ہتھ تیر ݙو ڳل بھیڄ ݙیویجے، ڳل بھیڄ ݙیویجے۔ کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دا کٹھ ہے۔ کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دا کٹھ ہے۔ کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دا کٹھ ہے۔ سرور کوں تیݙے شہر دو ول بھیڄ ݙیویجے۔ سرور کوں تیݙے شہر دو ول بھیڄ ݙیویجے۔ سرور کوں تیݙے شہر دو ول بھیڄ ݙیویجے۔ کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دا کٹھ ہے۔ کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دا کٹھ ہے۔ کوئی سر ہے نہ پتھر ہے نہ مخلوق دا کٹھ ہے۔ سرور کوں تیݙے شہر دو ول بھیڄ ݙیویجے۔ سرور کوں تیݙے شہر دو ول بھیڄ ݙیویجے۔ قاتل دو اوندی کرݨی دا، قاتل دو اوندی کرݨی دا پھل بھیڄ ݙیویجے۔ تلوار ݙو ہتھ تیر ݙو ڳل بھیڄ ݙیویجے، ڳل بھیڄ ݙیویجے، ڳل بھیڄ ݙیویجے۔ واہ، واہ اعظم خان واہ، اپݨے پیسے چاتی ونڄ، ساݙی عادت خراب ہے۔ ہک قطعہ۔ اے من گھنداں اوندا چہرہ میݙے سانگے سمندر ہے۔ واہ۔ اے من گھنداں اوندا چہرہ میݙے سانگے سمندر ہے۔ او جے جتنا قداور ہے میݙے سینے دے اندر ہے۔ بڑی مہربانی۔ اے من گھنداں اوندا چہرہ میݙے سانگے سمندر ہے۔ او جے جتنا قداور ہے میݙے سینے دے اندر ہے۔ اساں لبھݨے محبت کوں، اساں چوݨے تاں نئیں چݨنے۔ ساݙیں نظریں برابر ہے کوئی منگتا یا تونگر ہے۔ اور ہک بند سئیں، اوں توں بعد چھٹی سئیں۔ اوندی سکھݨی چپ نئیں تروڑ سڳی، میݙے دل دی چس تیݙی کوئی چس نئیں۔ اوندی سکھݨی چپ نئیں تروڑ سڳی، میݙے دل دی چس تیݙی کوئی چس نئیں۔ تیں پتھر پاݨی نئیں کیتا، میݙی گندری تس تیݙی کوئی چس نئیں۔ تیکوں سر جھولی وچ مارݨا پئے، تھی ڳئیں بے وس تیݙی کوئی چس نئیں۔ نہ ناظر ڈھیر صفائیاں ݙے، بس کر چا بس تیݙی کوئی چس نئیں۔ ساݙے امین بھرا دی فرمائش ہے، ہک ݙوہڑے پراݨے دی۔ تیݙی جھات ملی خیرات ساکوں، تیݙی جھات ہئی سانول چوری ہئی۔ منہ مٹھڑا تھئے، لب ہاݨے تھئے، بس چوری پوری سوری ہئی۔ ساکوں رس مل پئی، ساکوں چس مل پئی، اڄاں ناظر طلب ادھوری ہئی۔ تیݙا نکھڑݨ موت دا منظر ہا، تیݙی دوری خان ضروری ہئی۔ بڑی مہربانی۔ مہربانی سئیں۔